خب، سلام دوستلار، چوخ-چوخ خوش گلیبسیز تازا ویدیویا. دوستلار، من یادینیزا گلسه بیر دنه استوری قویموشدوم کی، مندن سؤال سوروشون. و بو گون گلمیشیک دوستوملا کی، سؤاللار مندن سوروشور. بو سؤاللارا باهم جواب وئرک و گؤرک نمنه سوروشوبسوز. و بورادان دا چوخ-چوخ ممنونام حمایتلرینیزدن. گولدورمه داداش، نه‌یه گولورسن؟ و بورادان دا چوخ-چوخ ممنونام حمایتلرینیزدن مندن. و ویدیونو لایک ائله‌یین، نظراتینیزی کامنتلرده یازین، کانالی دا سابسکرایب ائله‌یین. ویدیونو باشلاییریق. آقا، باشلا سوروش. سلام، سلام. الو. الو. خب. نئچه ایلدیر گیم اوینایرسان؟ نئچه ایلدیر گیم اویناییرام؟ حاجی، او زاماندان کی یادیما گلیر. حاجی بابان. او زاماندان کی یادیما گلیر و هوشوم بیر زادلار چیخاردیردی، آقا، گیم اوینامیشام. و اولین گیمی ده کی اوینامیشام، Prince of Persia ایدی، بیلمیرم هانسی نسخه‌سی، چوخ-چوخ قدیم. سالی 87-ده. یا دا 8-ده. سبک گیم نمنه‌نی چوخ سؤیورسن؟ سبک گیم نمنه‌نی چوخ سؤیورم؟ سبک گیمده، آقا، منیم سؤیدویوم سبک Battle Royale-ی بیر سؤیورم. بیر ده شونقولون، او زادین آدی نمنه ایدی؟ بیر دنه Battle Royale-ی سؤیورم، بیر ده اکشن. آها. بیریسی سؤالیمیز، نقی یا ارسطو؟ نقی یا ارسطو، حاجی، بو ذهنی هاردان چاتیب؟ نقی یا ارسطو؟ حاجی، من نقی ایله او حتی حال ائله‌میرم، بلی، ارسطونو حال ائله‌ییرم. آها، پس ارسطو. بلی. گیم مورد علاقه نمنه‌دیر؟ گیم مورد علاقه‌م نمنه‌دیر؟ گیم مورد علاقه‌م Resident Evil-دیر. تمام نسخه‌لری. هه، بیر دنه فیلم معرفی ائله. سبکی یازماییر. یوخ، سبکی یازماییر. بیر دنه فیلم. فیلم، بیر دنه خارجی معرفی ائله‌ییم، بیر دنه ایرانی. فیلم خارجی، فیلم میان ستاره‌ای پیشنهاد ائدیرم. و فیلم ایرانی ده مختارنامه. بلی. مختارنامه سریال. نه‌اینی سریال؟ نه اولار؟ سریال باخماق اولماز. بو بیر سؤال. نییه او بیریسی تورکی یوتیوبرلرله همکاری ائله‌میسن؟ آها. بو یاخشی سؤالدیر. آقا، او بیریسی یوتیوبرلرله نییه همکاری ائله‌میریک؟ چونکی یوتیوبر آزدیر تورکی دیلینده و اوچ-دؤرد نفریک. و بونلارلا دا من بوراجان کی، دوزدور، من تازا باشلامیشام. بلی، دوستلار قدیمدن واردیلار. من چوخ تلاش ائله‌دیم کی، بونلارلا بیر ارتباط برقرار ائله‌یم، یا مثلا، همکاری ائله‌مه‌یه بیر واکنش نشان وئره‌لر. او واکنشی من گؤرمه‌دیم. و فعلا ده کی، ایشله‌ییریک. هله بیر واکنش گؤرمه‌میشم. قصد همکارلیغی یوخ، فیکیر ائدیرم. نه سبک آهنگ سؤیرسن؟ نه سبک آهنگ؟ حاجی، اوچ دنه سبک مورد علاقه‌م واردی آهنگده. بیر دنه رپدیر، فرق ائله‌میر آرا. هانسی رپ اوره‌یه یاتمیر اولسا قولاق آسیرام. بیر دنه موسیقی اؤزوموزدور، آذری موسیقی، تورکی موسیقی‌لریمیز. بیر ده ایستانبول آهنگ. بلی. ایرانی ماشینلاردا هانگیسینی چوخ سؤیرسن؟ ایرانی ماشینلاردا زانتیا ایرانی‌دیر. زامپیا. زامپیا. زانتیا ایرانی‌دیر. یوخ، زامپیا فرانسه. ایراندا تولید اولوب دا. بلی. زانتیا. زانتیا دا حساب اولماسا پرشیا. آها. پاسور یا مینج؟ پاسور یا مینج؟ حاجی، منیم نظریمه مینجین، نه دئیرلر اونا؟ مینجین نمنه سندیر؟ نمنه دئییر؟ مینجین روحیه‌سی، مینج یاخشی روحیه وئریر آداما، منیم نظریمه نسبت به پاسور. ها. و چوخ دا شانس اوزو ایلندیر. مینج، یاخشی. او بیر سؤال. بلی. ماماوی سؤیورسن یا بابا؟ ماماوی سؤیورسن یا بابا؟ سن اؤزون بونا نه جواب وئرردین؟ نئجه یا؟ ایکیسی ده. ایکیسی ده. بو بیر سؤالیمیز، تورکی خواننده‌لرده هانگیسینی خوشلاییرسان؟ تورکی خواننده‌لر. یازماییب تورکی ایران. یوخ، یازماییب. تورکی ایراندا، ایرانی تورکوموز، اؤز تورکوموزده یونس انگوتی‌نی سؤیورم. تورکیه‌نین تورکولرینده ده آقای احمد کایا. قدّین نئچه؟ اینانیرسان، بیلمیرم. تقریبی. سنن بیریک، سن نئچه اولارسان؟ من 175. من ده سندن بیر آز اوجایام، 176. آها. بک یامان. منجه شالوار. شالوار حاجی، قالیب هارا گئیه‌سن. قالیب هانسی، قالیب آدامین فازینا. من ایکیسینی ده گئیه‌رم، ولی منیم نظریمه مام یاخشیدیر. Street style. سؤیورسن هانسی کشوره مهاجرت ائله‌یه‌سن؟ حاجی، او حدده رؤیامیز یوخدور. آمریکا، کانادا، نه بیلیم. ولی چوخ سؤیورم تایلنده مهاجرت ائله‌یم. ایرانین بهترین شهری سنین نظرینده هارادیر؟ هانسی شهر؟ آذربایجان شرقی ایله آذربایجان غربی‌نین بوتون شهرلری. چوخ قشنگ، چوخ گؤزل. اردبیل نئجه؟ اردبیل یاددان چیخدی. اردبیل اؤزو خاصا شهردیر. من چوخ سؤیورم اردبیلی. نمنه ورزشه علاقه‌ن چوخدور؟ حاجی، منیم ورزش اوشاقلیقدا توپ ایدی. توپدا بیز آدی بیر یئره چیخانمادیق، اوینایانمادیق. سونرا گئتدیک کوشته‌یه. کوشته‌ده بیر یئره چیخانمادیق. سونرا گئتدیک بدنسازی‌یه. اورادا دا بیز آدی چیخانمادیق. ولی ورزش مورد علاقه‌م جوجیتسو اولدو. کامپیوتر یا کنسول؟ کامپیوتر یا کنسول؟ حاجی، کنسول فن دئییلم. کامپیوتر. سیگار دا چکرسن؟ سیگار. قالیب یئرینده، هه. نمنه چکر؟ نه راست گلسه. هردن بیر دنه. خدای جنگ یا Last of Us؟ خدای جنگ یا Last of Us؟ خدای جنگ منیم چوخ خاطره‌م وار. خدای جنگ. قورخمالی گیم یا اکشن گیم؟ قورخمالی گیم یا اکشن؟ اکشن یاخشیدیر. قورخمالی گیم پیشنهاد وئرین. آها، و آخیر سؤالیمیز، بهترین کنسول نوستالژی سنین نظرینده نمنه‌دیر؟ بهترین کنسول نوستالژی منیم نظریمده بیر دنه میکرودور. میکرو یادیما گلن چوخ خاص ایدی، منیم ده وار ایدی. بیر ده سلطان قلب‌ها سگا. بلی. خوب دوستلار، بو ایدی بو سؤاللار، سیز سوروشموشدونوز و اوراجان دا کی من ائلیه بیلدیم، قولچین ائله‌دیم و اکثریتینه جواب وئردیم. و سیزلردن ده حمایت، زلزله اومدی. سیزلردن ده حمایت گؤزله‌ییریک کی، حمایت ائلیه‌سیز بیزدن تا تورکی دیلی یوتیوبدا دا دئییله و تورکی کامیونیتی‌سی یوتیوبدا قالخا یوخاری. و پیشنهاد وئریرم کی، او آداملارین کی، علاقه‌سی وار و امکانلیقدا واردی، بو ایشی باشلاسینلار. تا تورکی دیلی ده بیر یئره چاتسین یوتیوب زمینه‌سینده و گیم زمینه‌سینده. بلی. بلی. اللرینیز آغریماسین کی، ویدیویا بوراجان باخدینیز. سعییمی ائله‌یه‌جم بوندان بو اوزه ویدیولارین کیفیتی قالخا یوخاری و ویدیولاریمیز متفاوت و متنوع اولسون. گلن ویدیولاراجان گؤروشریک. خداحافظ. داش، سن ده خداحافظ. خداحافظ.